آکھیا۔ واہ، واہ، واہ۔ اختیارات سمجھیندے ہو؟ اختیارات، جی، جی، لفظ پتہ ہے، مطلب پتہ ہے کہ او کیا کجھ نہیں کر سڳدے۔ سݨائیے۔ ہاں، جے کرم حسین کماوے، جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے۔ کم رب ول کر کے وکھاوے، حیران کیوں ہوندے، شان کیوں ہوندے۔ نعرہ حیدری۔ جے کرم حسین کماوے، ہک لحظہ دیر نہ لاوے، کم رب ول کر کے وکھاوے۔ واہ، واہ، واہ۔ حیران کیوں ہوندے؟ جیو۔ پریشان کیوں ہوندے؟ میں اپݨے مالک دے اختیارات ݙساوݨا چاہندا، کوئی تمہید نہیں، کوئی تشریح نہیں، شعر سݨاوݨا چاہندا۔ کیویں بھائی؟ خالق تے پاک رضا مند اے، مالک تے مختار اے، ذات الٰہ دا مظہر اے، جنت دا سردار اے۔ واہ، واہ۔ زندگیاں آباد و شاد رہو۔ کیویں بھائی؟ خالق دی پاک رضا مند اے، مالک تے مختار اے، الٰہ دا مظہر اے، جنت دا سردار اے۔ خالق دی پاک رضا مند اے، مالک تے مختار اے، ذات الٰہ دا مظہر اے، جنت دا سردار اے۔ جے پشت نبی تے آوے، سر پاک رسول نچاوے۔ جے پشت نبی تے آوے، سر پاک رسول نچاوے۔ ایندے واسطے سجدہ ودھاوے، حیران کیوں ہوندے، پریشان کیوں ہوندے۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ نعرہ حیدری۔ زندگیاں ہوون، نحن ارادۃ اللہ۔ واہ، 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 واہ۔ ہم اس کا ارادہ۔ واہ، واہ، واہ۔ نحن ارادۃ اللہ۔ اے کوئی تمہید ہے؟ جیو۔ میرا مرشد حسین دے ہور کیڑھے کیڑھے اختیارات ہن، کیڑھی شان ہے، مالک ہور کیا کر سڳدے ہن؟ شعر تے توجہ کرنی۔ کیویں بھائی؟ مصداق ارادۃ اللہ ہے۔